چلو۔ دوستو، اڄ اساں ہک سرائیکی شاعر کول ٻیٹھے سے، انہاں دا ناں ہے اشراق بالاچ۔ اے چک 110 بی، چک 10 بی خانپور، تحصیل ہے، ضلع رحیم یار خان دا ہے۔ مہان شاعر ہن۔ شاعری توں علاوہ اے حکمت دے وی بے تاج بادشاہ ہن۔ تے اے ݙیکھو، انہیں دے اے سرائیکی مجموعہ ہے، سرائیکی ہووے، مارواڑی ہووے، پوربی بھاشا ہووے، تے ہر زبان اچ، پنجابی زبان اچ، ست زبانیں اچ انہیں شاعری کیتی ہے۔ اے انہیں دا خزانہ ہے۔ اے میݙے حساب نال تاں 1000 صفحہ ہوسی، لیکن کیا ہے کہ ہک غربت دا ماریا شاعر۔ اے ݙیکھو جھوپڑی ہے، گھر وی تہاکوں پتہ ہے جو کوئی ہک مجبور، لاچار، ݙکھیں دا ماریا شاعر، او اپݨی شاعری وی کرے تے جݙوں اوندی کتاب تیار نہ تھیوے تے ݙکھ لڳدے۔ میݙی صرف اپݨے جتنے وی ہن دوست ہن، مخیر حضرات ہن، جنہیں کول کجھ ہے، اے جیڑھا اپݨا خزانہ گھدی ٻیٹھے، اگر اے چھپ ونڄے تاں تہاکوں دعا تھیسے۔ تے ایں اچ کجھ شاعری سݨاؤ تاں سہی تساں۔ سئیں، ݙوہڑا سب دوستیں دی نظر جو اول صفت ہوں مالک دی جیں بخشی اے کائنات ساکوں۔ واہ واہ۔ ساݙے سر وݙے احسان ہوندے، اینجھی بخشی سوہݨی رات ساکوں۔ ساݙا فخر توں سر بلند ہوندے، جیڑھے بخشے ہن درجات ساکوں۔ ساکوں غیر دی تات اشراق نہیں، بس ہوندی اے یار دی تات ساکوں۔ واہ واہ۔ کوئی ٻیا سݨاؤ۔ اچھا، تہاݙے استاد کون ہن شاعری دے؟ استاد سئیں صوفی نجیب اللہ نازش، جیڑھے تقریباً پچھلے سال وفات پا ڳئے۔ اچھا۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس عطا فرماوے۔ دلچسپ صاحب دے بھرا۔ ہاں، دلچسپ صاحب دے بھرا اجمل ساجد گلوکار ہن، جیڑھے انہاں دے سکے مامے ہن۔ او سئیں میݙے استاد ہن۔ واہ جی۔ تے کوئی ٻیا سݨاؤ۔ نہ میں رہسے، نہ توں تے میں۔ نہ توں توں میں میں کیتی کر۔ دل مندر مسیت ہے سچ سمجھیں، کیتی کنڈ نہ مندر مسیتی کر۔ کیتی نفرت کر ہر عیب کنوں، نت پیار دی بازی جیتی کر۔ جیڑھی کاوڑ نت نقصان ݙیوے، اشراق او کاوڑ پیتی کر۔ واہ واہ۔ دوستو، ڳالھ کرݨ دا مختصر اے ہے جو اے سارا خزانہ ہے، جیویں اپݨے سرائیکی ڈھیر ہن، جنہیں کوں مالک ڈھیر کجھ ݙتے، اگر او چاہون تاں انہیں دے اے کتاب چھپ سڳدی ہے۔ تے تساں اپݨا نمبر ݙیو چا، کیا نمبر ہے؟ میرا نمبر ہے سئیں 0345 6768051، اور میرا جاز the number ہے 0300 پورا 7828076۔ دوستو، بس اے مختصر ڳالھ ہے کہ ساݙی ہتھا جوڑی ہے۔ مٹی دا ݙوہڑا۔ تے ہاں، ہک مٹی دا ݙوہڑا سݨاؤ۔ تے بھئی انہیں دی کتاب چھپݨی چاہیدی ہے، مین مقصد ایہو ہے۔ جے تساں کتاب چھپویسو۔ میں سئیں مٹی دے اتے تقریباً 150 کنوں اتے ݙوہڑا لکھے مٹی دے حوالے نال۔ اچھا۔ تلے مٹی، اتے مٹی، ادھ اچ مٹی ہوسیں توں۔ نہ کوئی تیݙا سݙ سݨسی اتھ رڑ رڑ کے ول روسیں توں۔ نال نہ سنگتی ساتھی ہوسن، ڈٹھی اٹھݨ کوں لوسیں توں۔ اتھ دھو گھن منہ اشراق اپݨا، اتھ کیویں منہ ونڄ دھوسیں توں۔ واہ واہ۔ دوستو، بس ہݨ آخری میݙی اے ہتھا جوڑی ہے۔ جتنے وی اپݨے دانشور ہن، مفکر حضرات ہن، دانویر ہن، تے انہیں نال عرض گزاری ہے جو ایندا جیڑھا سرمایہ ہے، ایہو چھپواؤ چا، تہاݙی وݙی مہربانی۔